ہاں۔ تو اے پدا ادا شمئے نیمگا اتکگاں۔ جی۔ نوں ظاہریں گیشتر گیشتر بوتگاں۔ بام چکے دیم نوں برو۔ تا گیشتر بوتگاں۔ ہاں۔ لیکن یک چیزے اشی تا من نزوری یے گندیں کہ مئے کرا ہما اشانی پدا کچ و کیل کنگ و چارگ و شرتر کنگ و اے کنگ ءِ طریقہ کارے نے، نہ وت متا نند یا کہ وڑیں کمیٹی چیزے نہ بوتا کہ بنندی سلیکٹ بکن کہ لہتیں چیزا را پدا آ پچاری کہ ایشرا بدل بکنن، شر بکنن۔ لفظاں منی خیال ءَ یک لفظے منا، من نزانی شما باز استعمال کنے کہ اسٹوڈنٹ ءِ بارہ ءَ یا طالب علم ءِ گا۔ ہاں۔ نوں نودربر ءَ تو ہر نیمگ ءَ بچرینی، من دگرا را نہ گوشی، من نزانی ایشرا چہ کجا دراتکا۔ ہاں۔ تو آرا آئی ءِ ہنچیں لفظے بہ بی کہ چاہے اصطلاح چمائی ءَ یا آمیدگس شما گوشے۔ ہاں، عدالت واسطہ۔ عدالت ءَ را پرچہ خیر ءَ ترا گوشتہ کہ عدالت کہ است، مردم ءَ را بلوچی ءَ خراب کن۔ عدالت ءَ را مرچی نہ، عدالت و ہما زمانے ءَ کہ فارسی ءَ چہ بلوچی ما گپ جتا یا ملاہاں یا ایشاں عدالت ءِ نام و انصاف ءِ نام و یاتکگ۔ جی، جی۔ تو منی خیال ءَ اے کموکی ادا ایشانی نیمگ ءَ دلگوش کنگ بہ بوتیں تو شتریں لفظ ہنگا کیت بلکہ بہ بنت۔ تو ہمے چیز ہست۔ ادروائز باز دیما شتا۔ اے اصطلاحانی۔ جی۔ پلیں چاروکاں، ڈاکٹر نعمت اللہ گچکی بلوچی زبان و ادب ءِ حوالہ مزنیں نامے و مروچی گوں ما ساڑی انت۔ ما زبان و ادب و خاص کر ہما زمانگ ءَ کہ واجہ کراچی ءَ بوتگ، 951 ءَ ہما ٹائم ءَ کہ ریڈیو پاکستان و اے دگہ پدا ادیب و شاعر بوتگ کہ بلوچی زبان ءِ جدید نثر بی یا جدید شاعری بی کہ بنشت ایر کنوک و ہمانی دیمروئی کنوک ہمے بوتگ انت۔ واجہ مئے وش بختی انت کہ مئے واجہ گوں ما ساڑی انت، گوں ما مجلس کنگا انت۔ شما ہم مجلس ءَ بہر زرت کنے و ڈاکٹر ءَ وتی خیال لیکہ یا جستے کت کنے۔ انچو ڈاکٹر صاحب تو اے گپ جاہ واقعی بجا انت کہ اصطلاح سازی ءِ جوڑ کنگ ءَ لازم اصطلاح سازی توکا ہما کہ ہما لفظ واسطہ پراپر مناسب نہ بیت تو آ رد کنگ بی و آ جاگہ انچو کہ تو اے گپ جنے راجدپتر ءِ لفظ واسطہ منی ذہن انچو کہ تو گو کہ منا نودربر کلک کا منا لفظ راجدپتر پہ تاریخ ءَ۔ ہاں۔ چے واسطہ کہ راج دپتر، کئی دپتر راج ءِ قوم ءِ، بلے تاریخ ہر کسی بوت کن۔ تاریخ جرمنی تاریخ بوت کن، کراچی تاریخ بوت کن۔ اگاں مثلاً اے لفظ من وتی خیال ہے کہ اگاں بن دپتر بی راج دپتر نسبت ءَ ابا شدیں۔ لازم اے یک پروسیس ہے کہ ہما لفظ کہ آ مناسب، مطلب دپتر تاریخ ہر چیزی بوت کن، نفسیات تاریخ بوت کن، سائیکولوجی بوت کن۔ عرض کنیں، تاریخ مارا چے جنت لٹ داں مارا۔ ہاں۔ مطلب ہر زبان ءَ بوتا۔ ہاں، جی واجہ۔ کہ آ درہا نزوریں زبان بوتگن کہ نوک اتکگن۔ تاریخ، تاریخ ہیں۔ ہاں، تاریخ، تاریخ ما پرچہ ایشی ءَ عیب پچنا ما کہ نبوتا مارا تاریخ ہے، ہاں۔ ما لفظ نبوتا تو ما ایشرا کہ مرچی بزوراں۔ تو آ عربانی من ترا یک گپے گوشاں کہ ایشاں چنا بنگالیاں گوں ایشاں چنا جنگ کو پاکستانیاں۔ جی واجہ۔ ایشاں گوشت کہ شما زبان را خراب کرتا۔ جی واجہ۔ آئی گو گوما کستیں، چنے یکے ءَ کہ گپ جنگ ءَ، بلکہ میں زوت ءَ یکے من گو کہ یک عالم ءَ گوں دگہ یکے عربی ءَ یکے گوما یا گپ بوتا، آئی گوشتا منی کرا عرب عالم ءَ اتتا، آئی گو ما گوما بحث کرتا کہ شما میں عربی ءَ را خراب کرتا۔ جی واجہ۔ من گوشتا تئی عربی و تئی جاگہ مروچی ہرچی من گوشی اے و بنگالی ہیں۔ جی واجہ۔ ما لفظ را کہ بدل کرتا منی ہے، منی ہے نوں بنگالی ہیں، آ و عربی نہیں۔ من کدی گوشن کہ تو عربی ءَ بزور تئی ہے۔ اب من زرتا منی عربی نہیں، اے منی کرا ہیں، اے کہتے ہیں نو منی زبان ہے، منی بنگالی ہے۔ نو ہر چیزے کہ تو آرا زرت وتی رنگا آرت آ تئی ہے۔ ہاں۔ پدا تو آرا بلے تاریخ کہتے ہیں دیر ہیں کہ درساں زرتا گون انت، شر درائیں زبان انت۔ ہاں، تاریخ نوشتے ہیں۔ رہے گا۔ ہاں۔ تو پمیشا اے ڈولیں چیزاں وترا جنجال مکن، شرتریں چیز ہستن کہ آئین یا نو ایشیا تو گوشتے دو سے لفظ کے ہر لفظا استعمال کن۔ ہاں جی، ہاں جی۔ راج دپتر بھی نا، راج دپتر۔ استعمال کن، لیکن آرا تو فکس مکن کہ ایشرا من گوشگا ایشی ہے گا۔ بس ایشی چلاو دگہ نہیں۔ ہاں، پمیشا من گوشن کہ نو آ یک چیزے اتکا تو گوشے تے ٹیچر ہے، تو کہ گوشے تے اسٹوڈنٹ گوشی، اسٹوڈنٹ گوشی، آدگرے گوشن۔ نوں ما ہمیشی ءَ وت ءَ من گوشت نہ کناں، نہ کہ من ایشیں گما شمئے رفتار آیگ نہ لوٹاں، شمئے نوکیں نسل ءِ پدا ٹیچراں۔ من بلے ایشی ءَ گوشن کہ ما ہمے چی ارا اسٹوڈنٹ ءِ بارہ ءَ یا نودربر۔ نودربر ءِ گا۔ من نزاناں ہمے ڈولیں چیزاں، لیکن ایشانی سرا گپ بہ بی۔ لازم بہ بی۔ ایشانی سرا چاہ کہ زورگ بوتگ، پسند بوتگ، کسمانک زورگ بوتگ۔ ہاں۔ پش کپتا۔ ہاؤ، زورگ بوتا، آزمانک زورگ بوتا، پہ افسانے واسطہ۔ آ ہچ بدل نہ بوتا۔ نہ بوتا۔ آ چیز کہ زورگ بوتا، مطلب، سک بازیں لفظ ناول واسطہ گدار، ہاں۔ بازیں چیز دیما ہاں، اتکگا۔ اچھا، اے درائیں چیز کہ ہستے ما گشتانک و ردانک و نبشتانک و اے درا نوکیں لفظ ہیں۔ جی ہاں۔ اے گوں بلوچی ءَ چو دپ ورن۔ انشائی واسطہ ریزما کچھ ہاں، کتا۔ ہاں۔ ڈاکٹر صاحب، جستے گوں تو ہمیشہ کہ تئی انشائی ءِ حوالہ یا کہ ریزما کے حوالہ دو کتاب اروا یار سدے کتابے چاپ بوتا۔ جی ہاں۔ تو گوشے، مطلب، اے کتاب چون یا ریزما کہ گوشن کہ فرانسیسی تہری۔ او ایشی ڈیفینیشن چی، اے تئی کہ چاپ بوتگاں، کتابی شکل ءَ چاپ بوتگاں، تو ایشی ڈیفینیشن چون گوشے کہ چہ اے انشائیہ کجام چیزا گوشاں یا ریزما کجام یا گوشاں کہ ما ایشرا آ ڈولا کہ نوشتہ کرتا، شاید ما ہمیں ذہنا منی بوتا کہ ما لہتیں، یک، لہتیں چی مطلب، بازیں یک چنی ما نوشتہ کہ کناں۔ جی، جی۔ تو اے یک نوکیں لہتیں چیزاں کہ آئین ما رنگ دات نکنی، ما دگہ رنگے آرتگاں، ما آرا اے نام آرتا، ہمیں رنگ آرتگاں۔ بل تو اے زانے کہ اے ہاں۔ چی گوشگ بنت، ادبی نوں حوالہ۔ ات کہ من نوں کہ اتکاں آئی تہا نوں من زانت کہ اے ہمایاں نوں مثلاً تو بازیں چیز نوشتہ کنے، من تر نگو، من بازیں چیز امریکہ ءَ تہ من گونڈے نوشتہ کو، پدا کہ ماتاں آوانی دستا شتاں، پدا من نشت و ہمے لہتیں چیز تئی منی بارہا ما مجلسے کو، ایش کو، ما ہمے گپ کہ میں دیما اتکاں، ما ایشانا نوشتہ کو۔ جی۔ من کہ ایشانا نوشتہ کو، پدا منی ذہن آت کہ ایشرا ہم یک چنی ہست نا، نامے و بھی۔ نامے و ہستی موجود ہیں۔ جی، جی۔ لہذا آرا ما ہما رنگا زو تو وانوکاں چارے تو آئینی دستاں، اگر آئین جاگے زانن کہ شر ہیں یا خراب ہیں، بلے گپ اشیں کہ من آئیے آ جاگہ کہ آ داگہ فٹ نہ بو، ما ادا آرتو اوار کو، ما ہمیں گوشت کہ ہمیشہ۔ تو آ دگہ تو بچن ایت کہ ما بعض اندانا میں آزاد افسانہ، چے آزاد مضامین وشنا۔ ما برے برے حیران بوتگاں، گو مرگا گپ جنگا ہیں، گو پلانے گپ جنگا ہیں، مرگا ات پدا اودا شو اے ڈولیں۔ اے نوں چی اتاں؟ تئی خیال ہے چونے؟ جی۔ بال ہے۔ ہاں۔ یالانی بال ہے تو بگوئی خیالانی بال ہے۔ ہاں۔ تو منی خیالانی بال ہے، ما آرا کستے اے رنگا ہاں۔ گپتگاں۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو وت، دگہ بازیں میان استمانی افسانہ نگار استاں، آہانی افسانہ تو بلوچی ہم ترجمہ کتگاں۔ و خاص کر تئی شوٹنگ اسٹار یک کتابے کہ آئی توکا تو بلوچی ما تئی ہما گچین گوشے یا نمائندہ افسانہ بوتگاں کہ خاص کر حکیم بلوچ بی، آئی نام صورت کر مری، شیر محمد مری، نسیم دشتی و دگہ بازیں بلوچی زبان ءِ ہما نمائندہ افسانہ نگار بوتگاں، آنی افسانہ تو انگلش ءَ ترجمہ کتگاں۔ ترا چے وڑا اے محسوس بوتگ کہ ایشانی گچین کنگ بی و انگلش ءَ آرگ بواں و چے وڑا پہ اے دگہ زبان ءَ وتی زبان ءِ افسانہ ہاں آ نیمگا برگ ءَ چے یا ترجمہ یا رجانک کنگ ءَ چے، چے وڑیں پہ زبان ءَ فائدہ بی؟ اے حوالہ تئی خیال چون بوتا، چے وڑا تئی احساس بوتا؟ جا من ترا یک گپے بگوشاں، چی چی ساری من اے بازیں ادا تئی یورپی مردم اتکگن، ایشاں بلوچی نثرانا ترجمہ کنگ ءِ کوشش کتا۔ جی۔ و آیاں ہمے تلفظ و ایش و آیاں خاص طور الفن بائنا مارا سخت جنجال کتگ ات۔ جی۔ نہ وشیں مردے ات، لیکن چونکہ کارے پہ ما شریں کرگایا، آ پہ وتی مقصد ءَ ما گوں آئی ءَ سک باز یک جاگہ بوتگاں۔ دو چار انچیں چیز کہ استیں، ما آرا ٹرانسلیٹ کتگاں، داتگاں، چاپ آئی کتگاں، موجود ہیں، منی کرا ہم ہستاں۔ ٹرانسلیٹ بوتگاں، کتگاں۔ آئی منا پرماتگ تو بگوش، گپ جاں، پدا ایشرا ٹرانسلیٹ کن، من وتی ڈولا نوشتہ کنی، پدا جست کرتا منا، مطلب ٹرانسلیشن ما دوئیناں یک جاگہ یک کتا۔ تو ہمیشیا منا کمکے شوق وہ پیدا بوتا۔ پدا منی جندارا ریڈیو پاکستان ءِ وجہ من ٹرانسلیشن ہم کمکے بوتگوں۔ تو ہمے دگہ لک دو مردم آ گوں ہم ہمے ڈولا ما باقاعدہ نشتا و ہمے ڈولا میں بلوچی ءِ چنانی حساب، ہاں۔ مطلب، ٹرانسلیشن۔ تو منا اے شوق بوتا کمکے منا آیا، منا اکیڈمی آف لیٹرز ءَ یک وارے گوشت کہ جی اے دگہ زباناں لہتیں منتخب چن زرتگاں، افسانہ ترجمہ کرتگاں انگریزی ءَ و مئے وتی چنے حوالے ءَ کہ مئے نام ءَ بباں۔ جی۔ تو ما لہتیں اے ڈول نہ ات کہ آیاں منا ٹائم ءَ دا، اے ڈول نہ ات کہ منی کرا امبارے است ات کہ من در بچنی یا پدا من بنندین و ہر مردم ءَ را لیٹرے و ٹیلیفونی و آ زمانے ءَ چو کم ات، ٹیلیفون چو موبائل نیست ات۔